اڑے طارق، مصدقہ کدی ڈیپو پچ کتا؟ مصدقہ اڑے دیر پچ کتا، منا گوشتی بیا ہور بی گوں، منا زر نیستا۔ ما وا سہی نہ ایشی حالا ہچ۔ او تو کجا تو یہ دنیا نہ۔ طارق، تو ملا چشے کجا بیتگے آقا ششتلے؟ مصدق جان، مئے جستا مکن۔ من نام درات، ما گومندا زوشتا پیر کورا بارے جات کن۔ اوکو، تو ملا گومندا سرا شتگے پیر کورا ڈیزل آرگا؟ تو ترا زن باور نکن، اے چیا ڈیزل منا گونا؟ منا طارق جان باور نکن، اے و ریان چاتا نیاتک گوں شیشیلاں چا، تو ایشی سرا پیر کورا شتگے؟ مصدق جان، زانا اے کجا شتا؟ اے راہ مارا ایشی دکایا کشتا۔ ما و تستگیں ہلاس بیتگیں۔ شر واجہ نی من سرا مجو کہ اے را قربان منزل رستا۔ اے را۔ اے و ہے نا۔ 70 دار نہ کپی سائیکل۔ 70 ترا۔ مصدق جان تی بچا کجا بشے ایرگے ما و دامبو۔ جلدی کا، جلدی کا کپا۔ اشاں و طارق جان بچکے نہ لوٹی، تو ملا ایرگیجے دوئیں گیل نہ کشکوانے کنے بیارتے دا ڈرمبے کنتے۔ شرے مصدق جان، ما و ڈرمبے کنے شرے، تو پیسرا بگو ریٹ چنچکے، ریٹا تو مارا بگوش گوں، نی ما ڈرمبے کنے۔ کولی بات ریٹا سین، پیرکو ریٹ ادے ریٹ یک کے 1000 روپیہ پرکے۔ پو ملا چو گوشگے؟ گڑا تئی سنگتے تو مارا آرتے تو وٹے نے۔ مصدق جان، مئیگا و شریں ریٹے ازی، ما بزگیں، ما چار روچے پیرکورا ذلیل بیتگیں۔ تو و گنو بیتگے، دوئیں گیل نا پیرکورا مشتینے، وتی پرچی با کتیں، انگا 10، 15 ہزار اتکگا ترا۔ مصدق جان، دو نہ بیتگاں، سئے بیتگاں۔ دزا مارا پلت، یکے و برستے، تو اشا شریں ریٹے بجاں گوں کولیگاں۔ او، دز شمے سرا نہ گپتگیں، گومندا پلتے؟ یار مصدق، اے ملک دزاں شدیگاں، ما ہچ چوکا برو کلوزرے ماڈلے پلے اتکا مئے گومندا یا 70 برتے۔ شرے لائنتے بیارے لائنتے، ریٹ و ہمائیں سر پہ سریں، برز نبی شمارا 2000 روپیہ رسی۔ مصدق جان، پکا بزتر نبی؟ انا ہمشیں۔ ملا جان، تئی شاگردی و شو۔ ہاؤ، شاگردی شو، اچو روتیں۔ ملا جان، گڑا ما وتا نقصان دات نہ کناں، تو گندگا ریٹ و سر پہ سرے۔ تو وزانے وتیگا، 2000 کلدار منا پائدہ بدے، بن مالا تو وتیگا وزانے، 1000 کلدار ما یوکا پیر کورا وارتا۔ ملا جان، گڑا ما چطور کناں، ما وترا نقصان دات نہ کناں، تو گندے گومندا و آپ سرا نشتا، پٹرول ما ممڑے بیارے دوئیں گیل نام دا لائن ہے۔ لائن نے نا، تو کمو شہر ریٹ بزیر۔ بیا، بیا، 100 روپیہ پرے بیارے۔ مصدق جان، شہر لکھ دیں ترا۔ دار، دار، مکبن۔ مولا دولت چا، ترتیب دے۔ بدار کو، بدار کو۔ بچے تو بیا شر گر کجا روے؟ مصدق جان، ہمیں 2000 کلدار منا بدے، ما رواں لوگا، چوک منی انتظار آیا کہ من پہ کدی کہتے۔ بکیا 2000 واجہ دے تی دپ لپونس شہر نا۔ بیا شنگر، مصدق 200 کلدار دے۔ آؤ کہ ما ایرمینی ہے 200 دینا بدے۔ ہما گو کا ہوتی 200 دینا۔ مصدق جان جلدی کن 2000 بدے منی گا۔ اچھا تو گنوکے چونے ترا ما زور برتا زنا۔ دئی مصدق 200 کلدار۔ آؤ تو گنوکے ما 200 دینا زیرا۔ لوبیا ما 200 کلدار آؤ دا زورتا۔ نگنے 100 کلدار زورتا، ما 200 کلدار زیرا تی ہوش شتا تی۔ جلدی کن مصدق۔ شر من سرا جاک مکن، من ترا پیر کور نہ برتا، تارے تو ملا وتی فیصلہ وت بکنے، منا بچے میارے گوں۔ دگہ فیصلہ و نہ لوٹی تو ہمیں 200 کلدار دے منا۔ یہ سک گنوکے مرچا۔ ہاں، تو ہوش شتا تے۔ بیا شا زی برو ملا۔ ملا برو نا۔ ملا سمجھا کا برو۔ برو، برو۔ ملا جان نقصان بیتا، سرپد بی، دیم چکر روے پائدہ کے مطلب دیاں گوں۔ آؤ تو گنوکے، من دیم چکر کاں گوں، بس سے منا ہمیں یکے چکر کشی دھکے منا کشتا۔ خیر من لوگا روگا گندے منی لوگ دیما ہی گزینا، من اچکو اچکو کنٹے کو کلا ایر کنا بھلے پچھر بی، ہوس والا ترا گومے دے کو ترا ہو۔ چہ کجا روگا بی دوی 70 گر برو۔ گوسا داتگا ترا تئی 70 وت گوبندا کو 70 سوچا۔ سوچاتے وت را کلام بگی گومندا دوا دے حیرات۔ مصدق جان سوچی بیا وتے گرے بیا۔ ارے سادہ نہیں بوجھ میں پیدا کن۔ وت کا بیا، بیا، بیا جلدی۔ مستو بستگا نہ بجا اللہ کھاوس بگی۔ اے و نیمانا۔ مزا مکنا۔ چی بچارے؟ طارق جان، تئی دوئیں 70 نیمان، دوئیں یکے حسابا باں۔ او، ما بازار بیتاں، منا دگہ شن زار پرا، گومندا ٹیلن زار پرا، گاؤں سے دوزاں بگی یکے آیاں بو، تو ششا ما دوئینا یکے حسابا زیراں۔